جئي جهوليلال دوستو ڏياريء جو اهو روشني سان ڀريل ڏڻ جيڪو آهي ان جون توهان کي لک لک واڌايون. جيئن ڏيئي ۾ روشني آهي مالڪ ڪري توهان جو جيون به روشن رهي. ماتا لڪشميء جي ڪرپا هميشه توهان مٿان رهي. هٽڙين جي پوڄا سان توهان جي گهر ۽ دڪان ۾ برڪت هجي ۽ ماتا لڪشميء جو هميشه واس رهي. ڏياريء جا ٽي ڏينهن هوندا آهن ڪهڙا؟ ڏياري، ٻڙ، چنڊ، ڏياري، ماتا لڪشمي اور ڀڳوان شري رام جي پوڄا، ان کان پوء ٻڙ، ٻڙ ديوتا جي پوڄا اور ٽيون آهي چنڊ اسان جي لال سائين يعني جهوليلال سائين جي پوڄا اور درشن. چاليهي جي مندر ۾ چوڏهين تاريخ رات جو نوين کان 11 اهو ئي من موهيندڙ نظارو لال سائين جو درشن، چادر ۽ پلئو ته ضرور اچجو. جئي جهوليلال، ڏياريء جون لک لک واڌايون.